عبيت سبات عبيتي حسابات حزام تزمزو بزح تراسب تن إلو مسمع ملا مدنير نعنا هوريد الناس ورلوسي عبي حساب حزم سبت فيه قل اوان لومسي زيوم تدن قلوم زنبركا قل اوان عبيتي حسابات حزم كموتو تريوم زنبركا ጽቡቕ ዝኾነ ኣጣምታ ዘለዎም ኮይኖም ከም ሞዴል ተወስዶም ዝነበርካ ሰባት ሎሚ ኣብ ቅድሚ ካሜራ ክመፁ ከለዉ ሒዞሞ ዝመፁ ሓሳባት ቀታሊ ዝኾነ ዕብየት ዘጥፍእ ሓሳብ ሓድነት ዘብርስ ሓሳብ ህላውነትካ ዘስግእ حسابات حزم مسموتو حقو بايها تبل زمنسي أبزوح زي سمع نجر كسمع زوال ونحن تسمع سينو لمالتي نزي حسب كزارب زدف عني أبجزين سنتي حالي خبطهم بالتعمي زبنو أمن ناتو articles كان بدما بتمسات زصبيو زنبركو كيكون يترفن نسيو إلى الحسب بتي شمهر يخلو غازيتنيا أمانيل سهلة أب تجريز مدبرة بالراخ شو تبهال channel على زوجها زي التقربو مدبات زوجها زي التصرحو فيديو تاعت على ميور دعنن جن إيرتراوي زتنكف نهزبي إيرترا زتنكف هزبي إيرترا دما تسألات هزبي تجراي كم زلوا زرد فيديو بزح جزئية سرها أنا بزح ب ناي بوليتيكاوي كفالات ناي زي channelات سلزينتف بزح جزء كرتان سمعنا خلو رياكت غير فلتنا لو مجن بسنكي نس جزء أماني لسهلة زجبرتو فيديو قال رياكت خبر شهادة فيها اللغة مالتي كذا ما ينقر حزب تجراي زلني سميت كجلس حزب تجراي كم حزبي كبر حزبي حزب تجراي كم كل حزبي سلام زغبو حزبي حزب تجراي كم حزبي مس غربيتو سلام كنبر زخل حزبي حزب تجراي مس حزب إرترا بقربا خردادا زخل ناي قانقوا حدنت زلوا حزبي ولا قرأ حزب تجراي كابتي حاله ناي شعات بهرات إيرترا قانقوات زارب حزبي يخون أبي إرشاد زلوا بزح حزب دما نزو قانقوات سلسخولو حزب تجراي نس حزب إيرترا بقليل كزرارب كراران زخولو حبراو قانقالو حبراوي لمدلو حبراوي ابنتاتالو سلازي حزب تجراي كم حزبي ولا حدا وجن حزبي ناي غربيتو حزب تجراي كبدل زدليو حزبي يلا حزب تجراي كعمت زدلي حزبي يلا كم إرتراوي حزبي إرترا وكيل دماغ زرب حزب إرترا قبل علي حزب تجراي حماق سمعت يقولون حزب إرترا صلعات حزب تجراي يقولون تجارو أب إرترا تقوميت أميم إرتراويان أب تجراي تقوميت أميم تجارون إرتراويان عندما تسديدهم أفقروا علم بحال تقوميت أميم بتزا السماعهم قانقا إننا تزارربون إننا تباهالون ينبرو زي
ብዙሕ ሰብ ክምስክሮ ዝኽእል ሓቂ ማለት እዩ ካብዚ ሕልፍ ኢልና ድማ ኣብ ኤርትራ ብዛዕባ ክፉእ ነገር ናይ ህዝቢ ትግራይ ዝሰብኽ ኣካል የለን መንግስትን ህዝብን ፈሊና ንረኣዮ ድኻም ህዝቢ ትግራይ ዝሰብኽ ውልቀ ሰብ የለን ጽልኣት ህዝቢ ትግራይ ዝሰብኽ ውልቀ ሰብ የለን ከመይ ኩልና ብሓደ ትርኢት ብሓደ መልክዕ ዝፈልየና ነገር የለን ሕብርና ቋንቋና ነንሕድሕድና ክንወላገል ማለት እዩ ቋንቋ ላህጃ ኣብ መንጎ ኤርትራን ኣብ መንጎ ትግራይን ዘይኮነሲ ኣብ ውሽጢ ኤርትራውን ብላህጃና ዝተፈላለየ ላህጃ ኣለና ነንሕድሕድና ከዓ ብኡ ንበሃል ኢና ላህጃኻ ግን መለክዒ ኣይኮነን መለክዒ ብልሕኻ ኣይኮነን መለክዒ ድንቁርናኻ ኣይኮነን ስለዚ ከም ህዝቢ ንምንታይ ኢና ነዚ ክልተ ኣህዛብ እቲ ነቲ ከም ዝጸልኦ እቲ ድማ ነቲ ከም ዝፍንፍኖ ጌርና ሓሳብ ንዘርብ ጋዜጠኛ መድህን ብዙሕ ግዜ ሕልፍ ኢለ እተውርዶ ቪድዮታት እከታተሎ እየ ስለቲ ከይተጻዕተት ብዙሕ ምስራሓ ከመስግና ፈቱ ግን ካብቶም ቀዳሞትን ቀንድን ኣብዚ ሕጂ እዋን ኣብ መንጎ ክልተ ህዝብታት ሓዊ ዘሳውር ቻነል እያ ትመርሕ ዘላ ጽልኣት ኣብ መንጎ ህዝብታት ክተሳውር ትሰርሕ ማለት እዩ ምክንያቱ እተምፅኦም እተዘራርቦም ሰባት ጽልኣት ህዝቢ ኤርትራ ዘለዎም እንተኮይኑ ዳይሬክትሊ ንሳ ጽልኣት ህዝቢ ኤርትራ ኣለዋ አንቱም ሰባት ክንዛረብ ከለናስ ብዛዕባ ስርዓታት ንዛረብ ክንዛረብ ከለና ብዛዕባ መንግስትታት ንዛረብ ክንዛረብ ከለና ብዛዕባ መሪሕነታት ንዛረብ ከመይ ኣብ መሪሕነታት እዩ ኩናት ዝመጽእ ብመሪሕነታት እዩ ዕርቂ ዝመጽእ بمرحلتات بمنجستات يدما تفقد زمت سلازي إذا بزحلفة سلست عامت زتجبره كينات ويانا لعلي من منجست زحتت منجستات محرف نزيهم كليته قديف كاسي نمنتاخا نهزب إيرترا جونوسايد قبل التجراي فتيم النابلكا صباح تسبخ ناي جزا هاجر كا منجست قد حناكا زي كاله ناي جزا زوباخا سراويت كالعلكا زي كاله قد حناكا زي كاله نمنتاعنا أبتز بحثي نتهزبي أكال حشوية نتوى غازيتانيا أمانيئل هزبي إيرترا دونكورو هزبي إيرترا دونكورو إلكا هتصرفوسي أمتاي كايو هلو هزبي إيرترا هزب ملوسي كماي هزب ملو تصرف حال هزب سي كم بيناي ملكعسي ناي حال هزبي ملو سنة حسب سنة موجود مدام دم تاجر كهزب إيرترا دونكورو هزبي إيو دونكورنا نا هزب إيرترا
እናበልካ ኣፍካ መሊካ እትዛረብ ኣብዝኸድካዮ ህዝቢ ኣብዝኸድካዮ ሃገር ንቑሕ ሰብ ክትሪኢኻ ብሱል ሰብ ክትሪኢኻ ጥረ ሰብ ድማ ክትሪኢኻ ክበስል ዝኽእል ሓደ ድማ ዝሓረሩ ሰባት ክንሪእን ኣለና ማለት እዩ ስለዚ ንምንታይ ኢና እቲ ክንመጽእ ከለና ንሓድነት ህዝቢ ዘይንሰብኽ ንምንታይ ኢና ነቲ ኣብ መንጎ ህዝቢ ተፈጢሩ ዘሎ ጋፕ ኣብ ክንዲ ክነጽብቦ መሊስና ነብፍዖ ኣብ ሳዋ ኢልካ ኣብ ሳዋ ብሳዋ ሓሊፍና ኢና ምናልባት ጋዜጠኛ ካሳዋ ዘርከብካ ይመስለኒ ብዕድመ እውን ደፋእካ ብዛዕባ ህዝቢ ትግራይ ጎስጓስን ትምህርትን የለን ኣብ ሳዋ ኣብ ሳዋ ዝግበር ጎስጓስ ነቲ ኣብ ኤርትራ ዘሎ መንእሰይ ከመይ ጌርካ ንረብሓ ኤርትራ ትጥቀመሉ እዩ ኣብ ሳዋ ብዛዕባ ወያነ ጽልኢ ይመሃሩ እንተትብል እንተሰምዐ ነይሩ ምክንያቱ ወያነ ስርዓት እዩ ወያነ ኣብ ዝሓለፈ 30 ዓመት ከም መንግስቱ ነይሩ ክሳብ ሻዕብያ ኣኪሉ አንጻር ወያነ ዝቃለስ ዝኾነ ድማ አንጻር ወያነ ክሰብኽ ንቡሪ ወያነ ዝበሃል ጸላኢ ኣለና ኢሉ ክሰብኽ ሻዕብያ ንቡሪ ትግራዋይ ዝበሃል ህዝቢ ጸላኢ ኣለና ኢሉ ግን ሓንቲ መዓልቲ እኳ ትኹንሲ ሰሚዕና ይንፈልጥን ኢና እኳ በአንጻሩ ኣብ ኤሊታት ተጋሩ ብዙሕ ግዜ ሰሚዕና መንግስቲ ኤርትራ ዘይኮነሲ ኤርትራዊ መንነት ምዃኑ ፀጉሞም ብዙሕ ግዜ ነጊሮም ህዝቢ ትግራይ ንገዛ ውሳኔኡ ብገዛ ናጽነቱ ሕሪኡ ክገብር መሰሊ ህዝቢ ኤርትራ ኻኸሙ ማለት ህዝቢ ትግራይ ብዋጋ ህዝቢ ኤርትራ ህዝቢ ክኾን ኣይክእልኒ ህዝቢ ኤርትራ ድማ ብዋጋ ህዝቢ ትግራይ ህዝቢ ክኾን ኣይክእልኒ ጎረባብቲ ህዝብታት እዩ ልዕሊ ማንም ህዝብታት ሰላም የድልዮ ጎረባብቲ ህዝብታት እዩ ልዕሊ ማንም ህዝብታት ፍቅርን ቅሳነትን የድልዮ ጎረባብቲ ህዝብታት እዩ ተዋሊድ እዩ ተዛሚድ እዩ ዘርኢ ትግራይ ኣብ ኤርትራ ኣሎ ዘርኢ ኤርትራ ኣብ ትግራይ ኣሎ ዘርእን ሃገርን ግን ክልተ በበይኑ ርእስቲ ኣነ በቦይ ካብ ኤርትራ በደይ ከዓ ካብ ትግራይ ክውለድ ይኽእል እየ ኣስፊሕካ ተሓሲብካ ክልተ ዜግነት ክትወስድ ትኽእል ኢኻ ኤርትራዊ ክትከውን ትኽእል ኢኻ ትግራዋይ ክትከውን ትኽእል ኢኻ ኣደይ ትግራዊት ብምዃና ራሕርሕያ ትግራዋይ ክኾን ይኽእል እየ ምርጫ እዩ ኣቦይ ኤርትራዊ ምዃኑ ድማ ራሕርሕያ ኤርትራዊ ጥራሕ ክኸውን ይኽእል እየ
كلتيو زيجنت كوسد كا ناتي سلا لبونا يدوسر تولد ناي كلتيو سلا زغونكو جن نخلتيو أدفئ حد خالق عبي تخافلو أقام كبوري سلام غيركا انت نبركا إذا حشاك أنا عقامات كاب كلتيو سلا سولت كوسي إرترات بحالات فئة تقرأي انت عينة ساينس حزب إرترا نوح كبيت جزي علي فيه سكفتايجن حزب تقرأي زخف وعزو غيكي مهنياتو حريها وساني مالت حزب تقرأي استغالو سو عمتات وحدا يكونن حجي إليتن نفلت إنا بهالتن أبتت صباحا ميليا متيومسي تقرينيا ززارب إنا بالكاسي نتهزبي مليسكا أبكالي كوينات هاي تتوى حزب تقرأي حريا لو هاجر كخون خليلي حزب تقرأي هاجر كخون مس إثيوبيا يزارب مس إيرترا ولا حنتي يقولون مالتي حزب تقرأي هاجر مسكونة مس إيرترا حبيرو سرح جن سعيب زمت مالتي كمان كتحسبوسي إيرترا سي نتقرأي كاب إثيوبيا توصل عينة ساينس ولا سرعات كير كاب إيرترا سي حتى عباي تقرأي كتحسب كل خاسي إيرتراس كاب إثيوبيا مريت كتوصل مو أكلا خد جورات حسبة لها عادتي which is impossible تقرأي بتي federal power زلوا كاب إثيوبيا تنتيلا هجر كتكون تغيلها حريان مرجان حزبي تقرأي مزغون مالتي نفسها إلى هاجر زغونة تقرأي مس منجستي إيرترا زتيا فدرال منجستها أمها ناي منجستات مردداي حزبتاتكو كل تاريخنا أي تقربني كوي تبعها حزبي كل جزء تحققه بحاجة ينبر نيري كسرح زمتة كسرح زخدة سرعات يوم نهد حلم زقورة ونيرم مالتي تقرأي زتجبر ناي كينات بسلا قدف نتي إيرتراوي غوربيتكا نمانم أب عالم زلو والكسب bah زبلو يكون معناته فطور ود أدم كبدل زدلي سبيل وما إيرتراوي زي تجراوي أجات موزولو بسلاس نإيرتراوي كندي جزء زجات أمو أبزبان إيرتراوي كندي جزء زنبه هذا الرأي سلازي حضرهم أتو أماني سهلة لا تجراوي أزمارينو يلني الكلامو تجراوي إيرتراو كخون تسجم يقولون إيرترا بوزح بحيرات زلوا سرعة ناي زيجنت إيرترا تتردي إناونسي إيرترا 5 عام تقامتون إيرتراوي كسب أبلاي زجبره
ዜግነቱ ዝወሰደ ኤርትራዊ ስለዚ መበቆሉ ትግራይ ነይሩ ኣስመራ መፅኡ መሊኡ ከመይ ዘይመፅእ ጎራብት እንዲ ተዋሊዱ እንዲ ተዋሲቡ እንዲ ትግራዋይ መበቆሉ ኤርትራ መፅኡ ኤርትራ ኮይኑ ነብር ኣሎ ስለምንታይ መፅኡ ተቐሚጡ እዩ ኣካል ሕብረተሰብ ኮይኑ ኤርትራዊ ትግራይ ከይዱ ናይ ትግራይ መንነቱ ክወስድ ይኽእል ዶ ምርጩ እዩ ስለዚ ሕድርኩም እዞም ሞዴል ሕብረተሰብ ዝነበርኩም ቀፂልኩም ሞዴል ኩን መምሃራን ሕብረተሰብ ዝነበርኩም ክምህር ዝኽእል ሓሳብ ተዘይብልኩም ክብርኩም ዓቅቡ እቲ ናይ ቀደም ዛንታኹም ይንበረልኩም ከምኡ ድማ ጋዜጠኛ መድህን ናይ ብሓቂ ትግራወይቲ ኣብ ትግራይ ተቐመጠት ኮይንክ ሓድነት ህዝብታት ባህ ዝብለክ ተኮይኑ ፅሊ ህዝብታት ዝሰብኽ ሰብ ኣብ መደብኪ ተዓድም እዩ መጀመርያ ከዓ ንስኺ ካብ ፅልኢ ነፃ ኾነ ጋዜጠኛ ስምዒታት ናይ ህዝቡ እዩ ዘምፅእ እዚ ኣባኺ ዘሎ ስምዒት ኣብ ብዙሕ ትግራዋይ ዘሎ ስምዒት ኣይኮነን ናይ ውልቅኺ ስምዒት እዩ ናይ ውልቅኺ ስምዒት ኣብ ደስ ዝበለኪ ግዜ ክትገብርዮ ትኽእል ኢኺ ህዝብታት ወኪልኪ ክትዘራረቡ ከለኺ ግን ነቲ ህዝብታት ትጠቅም ሓሳብ ሒዝክ ምፅእ ምክንያቱ ብትግርኛ መደብ ክሰርዐ ከለኺ ክልቲኡ ህዝቢ ከም ዝሰምዓኪ ጌርኪ ኣብ ስነ ልቦና ክስርፅዮ ከምቲ በደል ኣዴታት ኣሓት ተጋሩ ዝስማዓከን ዝስማዓናን ከምኡ ድማ ወገን ህዝቢ ኤርትራ ክትንከፍ ከሎ ይስማዓናን ምሳና ዝስምዖም ተጋሩ እውን ኣለዉ ስለዚ ፕሊዝ ፍቕሪ እትሰብ ኩሉ መደባት እንተተኣታተኺ ጽቡቕ እዩ with